حاسنا فالفيرة يا مريت فريق خوتنا كل كرامتك يحاسب حاسنا سلام تقاطعتي مدبات فنجليري ميديا كمي تمسيو نلوم قدم شاعة قنبوت بكالايت حستا مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سناي مك تال كبرات تقاطعتي بتي قدم عين رأي قداس زعبامس انفلم تولتي كل التقراي مسارعيتات سرعات بالتقنان عيش المرحي تيبي أبي أحمدن لومي أب كتم عدي سابات أخاقيبهم نتا أب تقراي أقاتي مجركب جلو كنتات انتاي نكبر كبلو تاكيبو معلوم يركب له نزاقي باتات كمرحو يعلو جركب جلو أبراهام بلاج التبهالة تولادي كل التقراي من كلاوتي نشرعات بالتقنان عيش المرحي تيبي أبي أحمديو أبزك كادو يعلو جركب جلو كم زعانة ركبات سب سلطان سرعات بالتقنان وتهدروين أزدستن أبزاقي بات كم زتساتفو أبتز التقبرة كم زعانة ركبات سراويت فدرال منكسي تيبي كل التقراي تحيسو بمتاو نسب سلطان حواتن وتهدروين أزدستن كاليوم دوب إيرتران إثيوبيان سراويت فدرال منكسي إثيوبيا كحلون كرغاغصون الله سرعات بالتقنا ابلع كل التقراي زكايدو وتهدراو سرحيتات نفرتو كيناتن دروناتن تتقيمو ابلع سبيل علاماتاتن سلاماو سبن حدقاتات كيفتر ابلع سب سلطان حوحات بوفلي وتهدراو سرحيتات نخوسد قال كابتلومي قريبو زركب زلو كم زعينت صاوعيتاتن نتاتن كويني زركب اب كل التقراي تخسيتو زركب زلو اوات اركنتات نسرعات بالتقنا اب چنكتن عقل صبتن أوديغو يجركب جزاو محدار كل التقراي ليتنال جنرال تادس ورد زمرح ملو بملو اب كل التقراي تالين دس كلينيو زركب زلو تمالي دبرتين قبر مكيالن سب سلطان حواتن نتادس ورد كابي چعفوتو بملاي أخيبا كابينة منسترات كم زكايدو اب جيناتاتنا باقما بيلنايون أغريبنا نيرنا ازلومي اب كتما ديسابا كقبر ويعلو زركب زلو كم زعينت ركباتن زرباتن سرعات بالتقنا اب لعلك كل التقراي وتهدراو سرحيتات كايد مخانو أقول جبتات كويني ركبالو كمتي نمبساس قاجل متبغلو من ما يسرلو زبها المسلا سرعات بالتقنا نتاب كل التقراي كايدي زبلو وتهدراو سرحيتات من نمن هرم بين اي من قدي نابتا كل ليتو جاني قوي زركب زلو ازن تولت كل التقراي اب اديس ابا اخيبكا كجبر ويعلو زركب زلو كم زعينت ركبات اخيبان ياناتو ندمو منكاچل يسرلو زقون يقنفره كم تزخل يكونان اب كل التقراي مت يزركب زلو حدش بوليتيكا وكنتاتن هواون نسرعات بالتقنان كوراكرون اغلباتون مولو بمولو كاب كوتو موتان كاب سرع وتان غيرهم سلازركب كبرات تقاطعتي نابتي كلاين ريا قداس زعبامس النسجر سراويت سودان ابلعله تقام تحيتات اريسيفن سراويت سرعات بالتقنان عبيت عوطات كم تقوناتفه مراقبيتات ناي سودان زينان تبصابات حيزن اناوتا يركبالوا بمسرت زن مراقبيتات زرغحو زلوا سفيح تبصابات لومي كايد ابزو علوكينات سراويت منغس سودان نتي ابدوات ايثيوبيان سودانن عسكر تنحه سراويت ناي تقام تحيتات اريسيفن سراويت ايثيوبيان مولو بمولو سعرون دفيون ناوشت مريت إثيوبيا بينشانغول غومز كنزاتوا أبز تبصاباتن دار متكاس سراويت منغست سودان لوما مزغيبو زركب زلو كم زعينت أقدس تعوتاتن تغوتاتيرو زركب زلو أقدس زبال استراتيجيكاو بوتاتات نت سراويتن نت منغستن عبيت عوتات كم زخونين أب تبصاباتن تغيسن زركب زلو كابز زعالفة كلتا معالتات جميرو سراويت منغست سودان زتفلالي عدكنا توراتن كساب سرعة مكلاخلي ميسايلاتن كيترفه أبدوات كلتين هجرات كتجع كم زتنحه عبيت مراقبيتات عالم تبصابات حيزن كوتا تخاطاتيلنا نيرنا ازلهم تقايد زركب زلو كم زعينت وتهدراو كيناتن سرعيتاتن مجمريا نايتي اب مونغو سودانن إثيوبيان كجبر زخل قطمات كم زخونون كالت انتانتات اناوتا يركبالو سراويت منغس سودان لوما مزغيبو زركب زلو كم زعينت عوتات ابلعله تقام تحيلتات اريسيفن نعو زدغفو سراويت فدرال ناي منغس إثيوبيا
ንስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገረን ሓደ ካብቲ ስምባደ ፈጢሩ ዝርከብ ዘሎ ኩነታት እዩ። ሰራዊት ኢትዮጵያ ምስ ተቃምቲ ሓይልታት RSF ብምስላፍ ኣብ ልዕሊ ዕላማታት ሰራዊት መንግስቲ ሱዳን መጥቃዕትታት ክፍጽም ጸኒሐን ኣሎን። እዚ ሎም ሰራዊት መንግስቲ ሱዳን ተቆጻጺሩ ዝርከብ ዘሎ ኣገዳሲ ገጠራትን ዓድታትን RSF ምስ ሰራዊት ኢትዮጵያ ብምዃን ኣብ ልዕሊ ሰራዊት መንግስቲ ሱዳን መጥቃዕትታት ምውሳድ ቅድማ ኣስታት 3 ወርሕ ዝተቆጻጸረ ነይሩ። ሰራዊት መንግስቲ ሱዳን ጸረ መጥቃዕቲ ብምግባር ነዚ ቦታታት ሎሚ ተቆጻጺርዎ ይርከብ ኣሎ። ተቃምቲ ሓይልታት RSFን ሰራዊት ኢትዮጵያን ናብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ተደፊኦምን ኣትዮምን ሃዲሞምን ይርከብ ኣለዉ። እዚ ምዕባለታት ንሰራዊት መንግስቲ ሱዳን ዓበይቲ ዓወታት ንስርዓት ብልጽግናን ተቃምቲ ሓይልታት RSFን ዓበይቲ ስዕረታት ኮይኑ ይርከብ። ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰግር ኣብ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ኩነታት እንተጋጢሙ ሻዕብያ ምባል ከም ወልፊ እዮም ዝሕዝዎ። ጌታቸው ረዳ ምስ ኣፍሪካን ኢንተለጀንስ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ሰፊሕ ቃለ መሕተትን ዕላልን ኣካይዱ ነይሩ። ጌታቸው ረዳ ኣብዚ ኣካይድዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት መደባት ሻዕብያ እናበለ ከልክስ ተራእዩን ተሰሚዑን ይርከብ ኣሎ። ጌታቸው ረዳ እዚ ሕጂ ኣብ ክልል ትግራይ ተኸሲቱ ዝርከብ ዘሎ ሓድሽ ፖለቲካዊ ኩነታትን ሃዋህውን ሕወሓት ናብ ስልጣን መፂሉ ዝርከብ ዘሎ ኣጋጣሚታትን ሕወሓት ምስ ሻዕብያን ጎረባብቲ ሃገራትን ርክባትን ኪዳንን ስለ ዝመስረተ እዩ ነዚ ኩነታት ክፈጥሮ ክኢሉ እዚ ሕጂ ኣብ ክልል ትግራይ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ኩነታት ንኢትዮጵያ ናብ ዓበይቲ ሓደጋታት ከም ዘውድቕን ሱዳንን ኤርትራን ብፍላይ ምስ ሕወሓት ዝገብሮ ዘለዋ ርክባት ንሕወሓት ከም ዘሻድኖ ድሕሪ ምግላጽ ኤርትራን ሱዳንን ካብ ተግባራትን ክቁጠባ ጌታቸው ረዳ ጻውዒታት ኣቕሪቡ ይርከብ ኣሎ። ጌታቸው ረዳ ብተወሳኺ ሻዕብያን ሕወሓትን ፈጢሮሞ ዝርከብ ዘለዉ ከምዚ ዓይነት ኪዳን ንዞባ ቀርኒ ኣፍሪካ ዓበይቲ ሓደጋታት ስለ ዝኾነ ብማሕበረሰብ ዓለም ደው ከብሎም ኣለዉ ክብል እዩ ተሰሚዑ ዝርከብ ዘሎ። ጌታቸው ረዳ ብተደጋጋሚ ኣብ ልዕሊ ኤርትራን ሓይልታት ምክልኻል ኤርትራን ንዝሓለፈ 4 ዓመታት ዘየለ ጽሑፋትን ሓሶትን ጸለመን ከካይድ ዝጸንሐ ውልቀ ሰብ እዩ። ኩሉ ዘካየዱ ፈተነታት ግን ኣብ ባይታ ቅንጣብ ፍረ ከምፃሉ ይካለን። እዚ ምስ ኣፍሪካን ኢንተለጀንስ ኣካይድዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ርክባት ከዓ መራያ ዓቕሊ ጽቦትን ስዕረቱን ኮይኑ ዝርከብ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ንስርዓት ብልጽግናን ኮራኩርን ኣኽለባቱን ሙሉእ ብምሉእ ካብ ስራሕ ወፃኢ ገይርዎም እዩ ዝርከብ ዘሎ። ብፍሉይ ስርዓት ብልጽግናን ምክልኻል ናይቲ ሃገረን ንመሬት ክልል ትግራይ ከም መንጠር ባይታ ተጠቒምካ ኣብ ልዕሊ ኤርትራን ህዝቢ ኤርትራን መንግስቲ ኤርትራን ከካይዱ ሓሲቦም ዝነበሩ ወተሃደራዊ ስርሒታትን ተንኩላትን ሙሉእ ብምሉእ ክፈሸል ተራእዩ ነይሩ። ጌታቸው ረዳ ሻዕብያ እናበለ ዘስምዖ ዘሎ ኣውያት መርኣያ ስዕረቱ ኮይኑ ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ብኣፈኞ ጌታቸው ረዳ ቢሉ ንኤርትራን ካልኦት ጎረባብቲ ሃገራትን ዝምልከት ዘይኮን ሓበሬታታት ክህብ ጸኒሕን ኣሎን። እዚ ሕጂ ጌታቸው ረዳ ንሱዳንን ኤርትራን ዝምልከት ብፍላይ ከዓ ሻዕብያ ዝብል ሕማም ሒዝዎ ምስ ኣፍሪካን ኢንተለጀንስ ኣካይድዎ ዝርከብ ዘሎ ርክባት ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ክሳብ ክንደይ ዓበይቲ ዓወታት ከም ዘመዝገበ ነቲ ስርዓት ብልጽግና ብመሬት ክልል ትግራይ ሓሲብዎ ዝነበረ ተንኩላት ሙሉእ ብምሉእ ዘፍሸለ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ኣብ ክልል ትግራይ ዝነበሮ ጸላውነትን ኣብ ክልል ትግራይ ዝነበሮ ዓብላልነትን ሙሉእ ብምሉእ ከም ዘኽተመ ካብ ልሳን ጌታቸው ረዳ ክንፈልጥን ክንርዳእን ክኢልና ንርከብ ኣለና። ጽምዶ ጌና ካልእ ከዛርቦም ክንከታተልን ክንዕዘብን ኢና። ጌታቸው ረዳ ን4 ዓመታት ሻዕብያ ኢሉ ቅንጣብ ፍረ ከምፅእ ኣይከኣለን። እዚ ሕጂ ዘስምዖ ዘሎ ኣውያትን ናይ መወዳእታ ኣውያቱ ካብ ምዃን ሓሊፉ ንሻዕብያን ንኤርትራን ዝኾነ ይኹን ጽልዋ ክፈጥሩሎም ዝኽእል ኣይኮነን። ጽምዶን ርክባትን ክቕጽል እዩ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሚ ኣዳልየ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ጸናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ጽባሕ ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ምሸት ደክሬም فالفينا يا مريت صريخة وإحنا تقولوا الكرامة يرحس
يحاسب